قاسم رضا موجود آهن، انهن سان جيڪو اسان جو سوال هيو اهو ڪرنداسين ڪي جمعي مبارڪ جي جمعي مبارڪ جي ڏينهن درود پڙهڻ جي فضيلت ڇا آهي؟ بسم الله الرحمٰن الرحيم جمعة المبارڪ جي ڏهاڙي تي ساري هفتي جي اندر ڪوئي به حضور جو امتي الله جو ٻانهو مديني واري تاجدار رحمت للعالمين جي متان جيترو ئي درود پاڪ هر وقت يا ٻئي ڪنهن لمحات ۾ يا ٻئي ڪنهن ڏهاڙي تي پڙهندو رهي ته انهي جو ثواب الڳ آ ليڪن جمعة المبارڪ جو ڏهاڙو اهو ڏينهن آهي جنهن ڏينهن جي لاء مديني واري تاجدار ارشاد فرمايو ته هي مان رسول الله جي امت جي لاء ۽ مسڪينن جي لاء هي عيد جو ڏهاڙو آهي. ليڪن عيد جي ڏهاڙي تي هر هڪ ماڻهو خوش هوندو آهي، بهار هوندو آهي، ليڪن حضور صلي الله عليه واٰله وسلم جن ارشاد فرمايو ته جيڪو منهنجو امتي جمعة المبارڪ جي ڏهاڙي تي مان نبين جي سردار جي ذات جي مٿان درود پاڪ پڙهندو آهي، ويسي ته هر ڏينهن جي اندر جيڪو ماڻهو جيڪو امتي جيڪو الله جو ٻانهو مديني واري سائين تي درود پڙهندو آ ته رب جي طرفان نظام جڙيل آ انهي خالق ڪائنات جي طرفان اهڙو نظام جڙيل آ جي حضور جي بارگاهه جي اندر مديني واري تاجدار تي پڙهيل درود پاڪ پهچايو ويندو آهي ليڪن جمعة المبارڪ جي ڏهاڙي تي جيڪو به ٻانهو حضور جو امتي مديني واري سائين جي مٿان درود پاڪ پڙهندو آهي ته اهو درود پاڪ حضور فرمائن ٿا مان مديني وارو سائين خود ٻڌندو به آهيان ته پنهنجي غلام کي سڃاڻيندو به ته آهيان اهو ڪير آهي. سبحان الله سبحان الله ماشاء الله هڪڙي ڳالهه مان توهان کي ٻڌايان سو جي ڳالهه جي وچ ۾ ٿو ته سائين جن مولوي به آهن جي ماشاءالله ساڻ گڏو گڏ ثنا خوان به آهن ماشاءالله ماشاءالله ته مان اهو پڇندس ته توهان عالمي جو ڪورس به ڪيو آهي وڏو يا وڏي به محنت ڪئي آهي توهان کي نعت خواني جو شوق ڪيئن ٿيو؟ اسان کي جڏهن قرآن مجيد جي تعليم پڙهون پيا حفظ اسٽارٽنگ هوندي هئي پوء نئين وقت ۾ مشهور نعت خوان آ توهان جو سڃاتل آ حاجي گل محمد ماهر صاحب جن جي ابتدائي نوجواني جي اندر اهي پاڻ آيا ته انهي ٽيم مان درس نظامي عالم دين جي ڪورس جي طرف متوجه نه هيم ته پوء نعت خواني جي اسٽيپ کي ٿورو شوق هيو حضور صلي الله عليه واٰله وسلم جي ثنا آهي ته انهي طرف سان جيڪو آهي نه حضور جي ثنا جي صدقي مديني واري سائين ڪرم فرمايو ته نعت خواني سان گڏوگڏ پنهنجي دين جي اندر به توفيق عطا فرمايو. ماشاءالله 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 ڏاڍي سٺي ڳالهه هاڻي هلون ٿا نعت رسول صلي الله عليه وسلم.